سنگت، جیویں کہ تساں ݙیہدے پئے، میں محمد فرحان تے میرا یوٹیوب چینل ہے فرحان سرائیکی۔ اور اڄ دا مزیدار ولاگ کریندے اتھوں سٹارٹ۔ تے آئے ودے سے کم دے، اور تہاکوں پتہ ہوسی میں کم کریندا پیاں چشمائی نہر دے ہیں ٹائم we. تے میں آکھیا اڄ دا ولاگ وی اتھوں سٹارٹ کریندے، سویر سویر the time ہے، اور تقریباً ٹائم ہے ساݙے کول ہیں ٹائم 11:30 the time تھیندا پئے۔ تے چوکیاں وغیرہ انہاں بکسیاں دے بݨیندے پئے سے، بکسے تیار کر ڳیا سے اور الماریاں دے۔ اے انہاں the front ہے، اے سارا، اے وی بکسا ہے، اے وی، اور اے چوکیاں انہاں دے تیار تھئے پئے سامݨے، ہک اے ہے تے ہک او سامݨے پئی ہے ٻاہر۔ اے چوکیاں وغیرہ تیار کیتی کھڑے، تیار کر کے تے ول ہݨ انہاں کوں الماڑے کوں اتے رکھینے، رکھ تے تے ول تہاکوں ݙکھینے۔ باقی ول میݙے کوٹھی دے ٻاہروں والا ویو تہاکوں ݙکھینے سامݨے۔ اے ݙیکھو، ون، ٹو، تھری، گو۔ اے سامݨے والا ویو ہے ویور۔ اے ہے سامݨے پارک ساری ساری۔ تے باقی ویور، اے سامݨے کوٹھی تیار تھیندی پئی ہے والی۔ اے کوٹھی ہے۔ تے باقی ویور، میں ویندا پیاں ہیں ٹائم تلے۔ اے اتھوں کرنی ہے ایں جگہ توں سامݨے صفائی۔ صفائی وغیرہ کر تے تے ایں جگہ دے چوکیاں فٹ کرنے، چوکیاں فٹ کر تے اتے اے بکسے رکھݨے۔ اے بکسے فٹ رکھ تے میں ہیں ٹائم میں تلے ونڄ تے ویپر چا آناں تے اوندے نال کرینے صفائی۔ آؤ ول چلدے ہیں تلے۔ چھٹک چھٹک۔ اے سامݨے رنگ والے پھٹا رکھی کھڑے، گو بݨائی کھڑے سامݨے۔ اے ایویں تے ایویں تے اے ایویں، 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 اے ایویں۔ اے پڄ ڳئے تلے۔ اے استاد رنگ والے کھڑے نے، استاد جی ہتھ ہلایا ذری۔ ہاں، ہتھ ہلایا۔ باقی والے رنگ والے بھائی کم کریندے کھڑے۔ تے آپاں چاوݨ آیا سی اتھوں کنوں ویپر۔ اے سامݨے ویور، اے پئے ویپر، اے چا گھنے چا تے، اے ساݙا ہے کٹر مشین، جیندے نال کم کرینے۔ تے اے ہے ویپر، ایکوں چا گھنے، چا تے ول چلدے اتے صفائی کرینے دے۔ اے ایویں۔ پڄ ڳئے اتے، ویپر میݙے ہتھ اچ، کرینے اتھاؤں کنوں جلدی جلدی صفائی، منٹ مار تے۔ صفائی وغیرہ کر گھدی ہے۔ استاد کھڑن ٻاہروں، اے سامݨے، اے کھڑن۔ تے اے جیویں فون کریندے کھڑن، فون کر تے فارغ تھیندے نی ول۔ تے ول انہاں بکساں کوں کرینے اتھے جھٹ پٹ فٹنگ۔ تے ول ملدے ہیں ول۔ میݙے نال رہسو، ولاگ پورا ݙیکھݨے ویور۔ تے جنہاں جنہاں بھراواں میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرݨے والا، جلدی جلدی میݙے سبسکرائب۔ تے اڄ دے مزیدار ولاگ کرینے سٹارٹ۔ سٹارٹ تے میں پہلے تھی چکا ہی۔ تے تساں سبسکرائب کرݨا نہ بھلسو۔ تے کرینے انہاں بکساں کوں جلدی جلدی اتھاں کن فٹنگ۔ فٹنگ کر تے تے ول تہاکوں ݙکھینے میݙے نال۔ Welcome back. اور ݙیکھو سارے ڈبے والے ایں جگہ تے رکھ ݙتن چوکی دے اتے۔ تے اے والا جیڑھا ڈبہ ہے ویور، ایندا مال کٹھا کھڑے سامݨے۔ اے مال ہݨ منٹ لا ݙی، میں منٹاں سیکنڈاں اچ ویور کرینے ایکوں تیار، تیار کر تے ہݨ اے جگہ وی فل تھی ویسی۔ ایں جگہ تے وی الماڑی آ ویسی ویور۔ تے اوندے وچ وی تھوڑا جیہا کم کرنا ہے کہ ٹیوب لائٹ دی مطلب جھری وغیرہ ݙیوݨی ہے، او جھری ݙینے ویور، اے سامݨے روٹر استاد نال چائی ٻیٹھے ہن۔ انہاں نال جھری ݙینے، جھری ݙے تے ویور تے ول ہݨ ایکوں فٹنگ کرینے اتھے ہی کہ میݙے نال رہسو ویور، ولاگ پورا ݙیکھݨے، کوئی پارٹ مس نہیں کرݨا۔ میں امید کرینداں کہ میݙے ولاگ تہاکوں پسند آسی۔ تے باقی ویور ایویں منٹ سیکنڈاں دے وچ ایں جگہ دے والا ڈبہ، اے والا جیڑھا ہے تیار کریندے پئے، تیار کریندے، تیار کر تے ہݨ ایں جگہ تے رکھ ݙیندے۔ میݙے نال رہسو۔ A few welcome back. ورائٹے سارے الماریاں وغیرہ کھڑے کر گھدن تریے۔ تے ہݨ ایندا مال کڈھݨا ہے سامݨے والے بکسے دا۔ سامݨے والے بکسے دا مال کڈھ تے ول اُتے والے بکسے بݨاوݨے چھت تکر۔ او بݨا کے ایندے کولوں پہلے ول روٹی آ ڳئی ہے، روٹی گھنے کھا۔ استاد صاحب ہوراں بیٹھے، ہتھ ہلاؤ چا سائیں۔ اچھا سائیں، باقی ول روٹی کھانے ہیں، روٹی کھا دے بعد ملدے ہیں۔ ول جلدے ہیں تلے، مال کڈھینے میݙے نال۔ Welcome back. ول کھانا وغیرہ کھاوݨ توں بعد آ ڳئے تلے۔ اے ݙیکھو یار، اے سارے شیٹاں کھڑے، اے وی تے اے وی سارے۔ تقریباً یار 20 شیٹاں ہن اے والے۔ اے 20 شیٹاں وی کڈھینے انہاں کوں، ول بسم اللہ پڑھ دے، جیڑھے ڈبیاں دا مال کھٹدے او کڈھینے۔ تے باقی ول تہاکوں میں ہک چیز ݙکھاوݨی ہے، اے ݙیکھو یار، اے کیا چیز ہے؟ اے سائیکل، اے رنگ والے بھائی آندن سائیکل اتے۔ ݙیکھو سویرے کتنی ٹھڈ ہوندی ہے، روزی بڑی اوکھی ہے یار، ٻہوں اوکھی ہے روزی۔ تے اساں وی یار ٻہوں دور آندے، سردی ٻہوں ہوندی ہے، ساݙے ہتھ ایویں میں آکھیا سائیں بالکل لوہا بݨ ویندے، ٹھڈے یخ ٹھردے۔ باقی ول آپاں کڈھینے مال جیڑھا کھٹدے ڈبے۔ تے اے ݙیکھو سامݨے کٹر دے کھڑن دے، اے کٹر دے کڈھینے مال۔ آؤ ول سارا مال جتنا کھٹدے او سارا کڈھینے تے میݙے نال رہسو۔ Welcome back یار۔ ڈبے دا مال وغیرہ سارا ختم کر کے ہݨ یار سارے مال کوں نا چا تے کتھے کتھے نے ہور مال وغیرہ لکھا۔ ون، ٹو، تھری، فور۔ Welcome back. اڄ کم اتھائیں آ ڳئے الوداع، کیونکہ اڄ اتھائیں کم ختم کرݨے، ور ختم تھیا کھڑے۔ اے سارا کم ٻوٹیاں دا تھیا کھڑے۔ ایندے اُتے والے جیڑھے باکس ہن، او ٻاہروں تیار تھئے پئے، او چا تے انہاں دے اُتے رکھݨے۔ او اڄ نہ، سویرے رکھݨے، کیونکہ ہݨ تھی ڳئے چھٹی the time. اور اے جتنے اوزار ہن نا، جتنے وی اے سارے کھنڈے پنڈے پن جیڑھے، سارے ٻاہروں وی جتنے وی، سارے چا تے سٹینے تھیلے وچ، ٹھیک ہے، ہکی جا تے جمع کرݨے، جمع کر تے ول انہاں کوں رکھیسوں اُتے سٹوریج، تے ول وی ڄلسوں گھر۔ تے اڄ دے ولاگ کوں آپاں اتھائیں اینڈ کریسوں انشاءاللہ، اتھائیں شام کوں۔ اے استاد کوں ݙکھاواں تاں استاد سامݨے۔ تیݙی ٹوپی والا، ٹوپی اے لتھی پئی ہے۔ ہیلو۔ ٻیٹھے؟ ٻیٹھے؟ ݙیہدا ٻیٹھے، ہاں، بس ٹھیک ہے، ݙیکھے ٻیٹھا۔ متاں کھٹیا کم کیتی کھڑا۔ باقی ویور سیلفی پئی تے اڄ دے ولاگ کوں ویور اتھائیں ختم کر ݙیوسوں انشاءاللہ کوٹھی تے۔ تے ایندے کول پہلے جلدی چٹکی مار کرنے اوزار سارے کٹھے کٹھے کر تے ول چلدے ہیں گھر۔ میݙے نال رہسو۔ اڄ دے ولاگ کوں میں اتھائیں اینڈ کریسوں۔ کوٹھی دے ٻاہر، کوٹھی دے ٻاہر the view تہاکوں ݙکھیندے ہیں سارا۔